خاتم استيت وادي السلام يا ملك استو دوليدا جوكتان با وحن ادي ادو فرحسن هاي ما طلب بلوت يا مالك با جوكتان وهي قبطان قبطين ووح موغدا فورمولا دو دكتين صومالي يا دوليدا او دمبا وحد دكتين فورمولا اورانيسا ترايبال بوردرز ام بحدود قبائل الصومالي ومقدس نيكي كوحد قدبنا والله والله شيغي كونسكونس غا وخا كو دحايا نيكي كو سوحد قدب شيغا شو يلا ها شو انين ودا سكونين او ميل ولبا نيكالي اسغو حكومايو نيكي لها شيغا شو كو سودانا ودركاي سو وخي كو دحايا اسغنا وا فورمولا ادكتين فورمولا خاتمه استديكت وخا كميدا ان حق يا بادلكو اون هادي جير سنان كرين وهذه جير حق قول سناي وعكروا مقدا إن هرومر سمين إنسان هرومر كيلو ياي رابيت دق دق وليه هبين بنو قايد الله سمين أي أربط كسب حين وحرك سو على ما كده جيه تنتج ده حق الله شقينا يوحني كبدا وحكبت بلي آدم لكن حق إذن لا شقينا يه قوش إن أنا وأقول أو إذن لا شقينا يه حقي بعد لا شقينا يه بعد لا شقينا يه وأود كلا الله يدين صدره وحبدان بعض وضان مركب واحد كده قادر إن أدرك سميسان دنتي جود ودوين كي إن فنك سرق جر كيل بابي إن أدي بودستان أو إلا إنك مشكور كنت نعطى يد عادي هات كنتين أدب نودين خا بليان إنه واحد سميسان وواحد هراء وقدر حين دوني ده مع الصومالي دوني ده وقدر حين دبنا وقدر حين دوني سنة نقر باي سنة جرب كنا الله قالوا ونتجرب تاجنا ويو وحصو أفجر تنوحي لورنجري شيغش فايسال بان مقلع ميلكا الله إياه أوليه نقالي لاس عانوت فايسالو نفتادي بين بادو شيغيسا إلا عينيك نفتادي بين بادو شيغتاي داد كاد هر جوكتان بين بادو شيغيسا إلا هين بين بادو شيغيسا خاتوما ويسعوت ودولت تكتك ويكاسر يسادك يناك نيشكي جوكتا والله قون سنية adiguna waxaad maraysaa in aad dantii guud xaraashtaan oo mushaar laga dhigo iskuuladii xaafadaada iskuuladii halgeysan ku yaalay wadooyinkii in dhulkii la iibiyo dantii guud oo mushaar ka dhigataan baad maraysaa iyaguna dantii guud bay dhisayaan oo ummadoodu u sameey ummadoodu u sameeyaa infrastructure marka laascaano markay naga baxday Somaliland saddex reer baa ku soo haray laascaano ka waxa jooga horgalayaashii baa ka jooga Hargeysa oo leh toddoba sideed ee qorgal oo dawladda ku jira waa sawirro waa sawir waa sawir aan faa'iido lahayn waxay noqonaysaa horgalayaashu inay socdaan oo reerkooda u tagaan waayo ka xumeeyaan iyaga amba halka dilo waayo traitors bay ahaayeen xaymo wadan amba dadkoodu ha caafiyaane no point inay sii joogan Hargeysa oo mushaar ku qaataan aniga iyo muqato inay iska socdaan weey iyaga iyo taalla hadii way dadkoodi waa tagen united nation ka joogan aqoos bay helaan hore u soconaya marka idinku halka waxaad u joogtaan ma jirto waxa soo haray saddex reer waxa soo haray isaaq iyo samaroon iyo ciis waxa meesha yaala in awooda dhaqaalaha dalka soo gala divided by 3 leeda wax kale umada maraysa ma jirto aniga talinayo oo adi dhageysanaysan oo qalinkayga ku talinayo oo dhageysanaysan idinkuna wax jira ma horgala wixii loo oran jiray inaan waxba qaban karin khaatima state ba iyo cabeyse oo formuladeeday ku jirta waxa qura ee lagu badbaadi karaa waa inaga wax wada yeelana oo defar by 3 wax u qaybsana iyo inaga oo jaar ahaano iskarab joogno walba wixii sawato awdal state system bay samaysan durbayo inkastoo horgalayaashii boorama joogan idinka socday oo rabaan inay dhabar jabiyaan haddana dadku waxay la tahay inay maajuur noqdeen bislaadeen inay xornimadooda qaataan oo wuxooda doontaan iyagu oo ninna u doon fariisan taladooda iyo go'aankoodaba haddu sayn calayay waxaasi wax ma jiraa dadka sayn mushaar buu ku qaataan isagu lacag buu ku qaadanayaa inuu saayidaa waa nin dantiisii ka hadlaya laakiin danta samarro kama hadlaya sayliciye inta la socotaaba waxaan anagu ka nasiib badan ciisa aadanahay horgalayaasha mid qosir quraan leena horgala horgalayaasha anagu yar marka anaga way noo fududa inaan ka baxno waxaan
تكلم أنا ويارك ما كنا مركز سنم تهاينا ولا دجال قلة وجوتوين عيدنا اللهين وقرب دجال لما اللهين وقول جسد مركز أنقول سنين رضت كي كده ما دينا وحلا وحنا وقول هذا المتجر ودك ودكت مركز أنا وهذا مركز لو كنا قلنا ومنافقين بأن قلنا أنا قف كمسلم كأجود لبتشر لبوه ذكرينه مركز أنا وما دام أنا هاي كيف عاقل كي مقال ده السيدة هدانا وحن ليه هاي وهدد شقيس كبان لين ما كان يهدين وقولين إنا دفار باي تري وحكوه صيما يالينو إنا نو عشورا بحينو يون عشور طعنا نو حدد يالينو ما هدين لسي جونانا إنا قد سكولة دي ناب اللي يبيني وهي من قد بنتي قود بي يبسانا يا سكولة دي نسير حكا دسنا نو العكتب بحينو يبورينا دها جرسة كدسنا لباتن سكول بادسنا إلا أي حريرة يا دكتور كواس يبسنا يا هدينا شرعي كسنا يسن مركا وحن لي تركي وإنا شرعي سميسنا وإنا لغاية سيلع استيت سيلع لغاية استيت إنا ديبو صور دقاجنا جبوتو وحن نوجر تلبية صدن كيلومتر شرعي طبان دقيقان صعون كرينا بلواتان دقيقة دقاء مركا سمينا فهي عمش ترى فرنو وندد كينا دقالة وقلنو وندد مقالة إنا إنجاكسا كوصا وإنا ما قلنا إذ كستو سيلع كنو لإنا فقائيا نوغ شيء لغاية لكينا دقان عيسو إنا وحيلان إيا عسبيان عدينا إذ كستو ميشينا لدقان سيلع دا إنا كلي جين مدقان الصومالي بينا لدقان سيلع وحب مدح كاهان شريبال كيب مركي وجوغي إسمانيين تو نين هبر يونسو قر حاجس ولورين شري شرمارك هيا سيلع مر مدح كاها مرها ما إذنكم ما يدان مقالي لفتين سيلع daaran daadheera daragtay inay ka sawir jajabanay meesha lagu soo sawiro habar walba lahayd ilma faarax duula leeyda makaayil qolal leeyda magaalada sayil ciilo iyo loo yacdana habar walba biisha naska gacanta ku hayso reerka baa gobol leeyda laakiin meeshu waa meeshii tafkuna saas nabad iyo caayo iyo caafimaad inoo nool yihiin marka anagoo gacanta isaysana aanu sameyno sayil lug haya state سيد اللغاية استيدون وحن نقولون ميل استاغنو يانا داتك دبت جوغي لابي يصد الصندوق يكب بدن ما رير كالوقون دبت تاغنة مر قرأ انو انو كيري جين استاغنو ميل استاغنو وحن نقولون عالان لصو بحنو مركة الصومالي وحن نقوطو اي مير كوصو نقضو اي استيدادو دمادان قران صوماليان لهيرو انو عالان كين انو نتاغنو وانو نوانكا سيرع لغاية استيدوات تاسان هدد أنو كباقية طلقي كباقية أنو حانا جيف عاقل مقالة دا سيرع جيف لوقالة طورت سيرع وسيرع يلغي ييري داس انتاصر دموي وحان قاد ليا إنا نصمي سنو إنقونا جبهت أنبا مامل إنقو إسكالينا ولي راهدو سيرع لغاية استيدوايو صدح لرهر اسكو صوهاري إن ليشينا ييمان موقت غير كاني برتاي اني انغا ديغينا توبا كنوغان ما فوقا نغا ما فوقيان ماركا واينا ان ميل استاغنا او وح نوقنا سيلع لوكاي استيت انان ماغعيني ديب ولا سو نوقنا او ميل استاغنو او ما اد كاستو اون وح كو درسن كارينو اينو كو درسن تاسان انو يان كو تالينيا ميشا سيلع ليدادو وح كا دغالاب نيكي احمد غوري لوورن جيري احمد غوري يا كا دغالاماي اسغا حبشي كيكيي نك أحمد قوري قعان يراوها إذا مدي سمد حدوها نين حسابوها ليك تانا ما شاء الله يلابو قاري أحمد قوري كاس ويقوها اللي ما قول انت واحد دي لين ليدا كريستوفر دقاما كريستوفر واحد دالي فوست دقاما نين لورين جيري ساقونا نكي دي لي أحمد قوري واحد دي لي هيلين نين ليدا هدو وعيسا هيلين جدي آدم حسن جديد شبه لورنس لفتي ستاريخ وي إذا ما تقانه سجنوا حول السنة طالو يا سيرع ورد السنة هيلين بالعراق قبيل هيلين ليدا باكيرا وقصو تشير بيسوق وحسن جديد شان مركا ور ما ماشي عنك كانوا غير كده بركي كتشي بي السنة وإنجا وطلقي ومماصن إنجا عيسى ده بركي كتشي بين إنجا وي واحد بعتضى إنت على أوكي أنا تركين إيه ده بركي كتشي بيناي haddaan oo hagar baxno oo garab istaagno waxa baan qaban kareyna warshadaan sameyn karna wadadii baan sameyn karna dalxiis baan sameyn karna iyaga ayaan garab istaagi karna wax walba ku caawin karna wax kasta u baahan maalin qoro oo wax tolkeen la qabano ayay istaagayaan tolkeen
وينو بهنيه إن أنا زجرب تجنو ويهدد إن أنا خد دعوة نما علبي صد صندوق بيكسر صرف فين مصيبه مامل هلاجة أو رجلي علبي صد صندوق مامل هلاجة وأنا أحب اللوجو أقولين أي كسر بتبعدين ما توه ما أنت زجرب جوك صندح وحلاه أنا إنه ولو قلت قبل إسكون يج قلت قبل إسكون حجي أينو مامل كمال قلنا نين قرعة نجا نجمع ده أي مال قلين كرا أو شدوا صلين كرا أو حرب أو قبان كراي ما أنت نجرب استعمل تركي أدبان دي السلام عليكم.